اهو ڪيڏي مهل به توهان جون تصويرون ۽ وڊيو سوشل ميڊيا تي اپلوڊ ڪري ڇڏيندئي. نه نه فوٽو سوشل ميڊيا تي ڇو ڏيندا؟ تصويرون ۽ وڊيو توهان ڏي ڪنهن موڪليا آهن؟ ڪو اڻ ڄاڻ نمبر آهي. انهي نمبر تان هي وڊيا ۽ فوٽو آيا آهن. رخسار بيگم توهان کي اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ ٿي توهان ڏي وڊيو ۽ تصويرون ڇو موڪليا اٿن؟ اها ئي ڳالهه ته منهنجي سمجهه کان ٻاهر آ. دراصل هي جيڪو وڊيو ۽ تصويرون توهان ڏي موڪليو اٿن نه، پارڪ ۾ جيڪا توهان جي بيعزتي ٿي هئي يا شمسو سان جيڪي چورن سلوڪ ڪيو هو نه، انهن جو انهن وٽ پورو رڪارڊ اٿئي ۽ اهو تون غور سان سوچي ۽ ٻڌي ڇڏ. اهو ڪيڏي مهل به توهان جون تصويرون ۽ وڊيو سوشل ميڊيا تي اپلوڊ ڪري ڇڏيندئي. نه نه فوٽو سوشل ميڊيا تي ڇو ڏيندا؟ اهڙي طرح ته هو پاڻ به ڦاسي سگهن ٿا. انهن تصويرن جي ڪري ڪهڙي معلومات ٿي سگهجي ٿي جو هو پڪڙجي سگهن؟ ها، مارڻ وارن مان ته ڪنهن جو به چهرو ظاهر ته ڪونهي. شمسو سان توهان جي ضرور ڳالهه ٻولهه ٿي هوندي.